السلام عليكم mes élèves de la première année. إذا اليوم إن شاء الله غادي نقدم لكم la deuxième partie de la deuxième leçon اللي العنوان ديالها montage en série et montage en dérivation. إذا كما عرفنا في la partie 1 عرفنا montage en série، عرفنا comment se comporte un circuit en série، وكذلك عرفنا comment fonctionnent des lampes ou bien des dipôles branchés en série. إذا اليوم إن شاء الله كذلك غادي نعرفوا comment se comporte un circuit en dérivation et comment fonctionnent des lampes branchées en dérivation. Donc, comme l'activité 1, l'activité 2 est aussi expérimentale. Expérience 1 réalise un circuit électrique avec une pile et une lampe, voire document 1. إذا قبل ما نديرو branchement ديال plusieurs lampes, on va commencer d'abord par un circuit qui comporte une seule lampe. إذا عندنا في الدوكيمون 1 واحد circuit électrique simple qui comporte un générateur. في هذا l'exemple عندنا الجينيراتور هو la pile وعندنا une seule lampe اللي هي la lampe L1. Observe l'éclat de la lampe. إذا دائما تنتكلموا أولا على l'éclat de la lampe، يعني إضاءة المصباح. كيف تبدو إضاءة المصباح في هذه l'expérience 1؟ نعم، l'éclat de la lampe est normal، يعني إضاءة المصباح عادية عندنا في هذه l'expérience الأولى. يعني deuxième question، schématise ce circuit. إذا كما عرفنا في لابارتي 1 ملي تنبغيو نديرو الشيما ديال واحد السيركوي، إذا دائما كنحتاجو لي سيمبول كونفونسيونيل ديال لي زيليمون كي كونستيتي سو سيركوي. إذا في اللوكال اللي عندنا حنا في l'expérience 1 عندنا سيركوي كي كومبورت ان جينيراتور هي لا بيل، وهذا هو لو سيمبول كونفونسيونيل دو لا بيل، وعندنا لا لامب L1 يعني لا لامب 1، وعندنا لي فيل دو كونيكسيون. نعم، عندنا دو فيل دو كونيكسيون، ها الفيل الأول وها الفيل الثاني. إذا هذه اللي كنسميوها الشيما ديال السيركوي. ان expérience 2. Ajoute dans le circuit précédent une deuxième lampe identique à la première, au bord de la lampe 1 comme la montre document 2. يعني هذه المرة غادي نحاولوا نضيفوا une deuxième lampe toujours identique يعني مماثل ومتشابه à la première يعني la première lampe، ولكن غادي نحاولوا نبرونشيوها au bord de la lampe 1 وغنشوفوها في الدوكيمون 2. إذا كما كتشوفوا في الدوكيمون 2، إذا عندنا السيركوي اللي كانت عندنا في الدوكيمون 1 اللي فيها لا بيل وفيها لا لامب 1، ولكن هذه المرة ضفنا لا لامب 2. ولكن لا فاصون اللي ضفنا بها لا لامب 2 كما كتشوفوا واش هي نفس الطريقة اللي كنا ضفنا بها لا لامب 2 ملي كان عندنا سيركوي اون سيري؟ طبعا لا، والفرق اللي ما بيناتهم هو أن ما بين لا لامب 1 ولا لامب 2 عندنا في هذا ليكزومبل دابا عندنا دو فيل، عندنا دو فيل دو كونيكسيون. باغ كونطخ ملي كانت عندنا السيركوي اون سيري عندنا اونتخ لا لامب 1 و لا لامب 2 عندنا فقط فيل واحد يعني سلك واحد. يعني اوبزيرف ليكلا دي لامب في هاد ليكزومبل الثاني. اذا كما كتلاحظوا من بعد ما ضفنا لا لامب 2 واش هناك شونجمون في ليكلا دو لا لامب 1؟ وي، ما كاينش شونجمون. اذا ليكلا دو لا لامب ريست نورمال واخا ضفنا لا لامب 2. Schématise ce circuit. On va utiliser les symboles conventionnels des éléments qui constituent le circuit اللي عندنا في الدوكيمون 2، وهذه هي الشيما ديال السيركوي اللي عندنا في الدوكيمون 2. هذا لو سيمبول كونفونسيونيل دو لا بيل، وهذا لو سيمبول كونفونسيونيل دو لا لامب 1 ça veut dire L1، وهذا لو سيمبول كونفونسيونيل دو لا لامب 2 L2، وهادو لي سيمبول كونفونسيونيل ديال لي فيل دو كونيكسيون. Combien de boucles forment les lampes dans ce circuit؟ إذا كما عرفنا في لابارتي 1 لي بوكل هما الحلقات، وفوقاش نتكلموا على لي بوكل فوق ما يكون عندنا شي سيركوي فيها أكثر من دي بول. بحال دابا ليكزومبل اللي عندنا هنا عندنا سيركوي فيها دو دي بول، إذا يمكننا نتكلموا على لي بوكل. إذا combien de boucles forment les lampes dans ce circuit؟ إذا لا شفنا هاد الشيما هادي، إذا عندنا لا بيل
وعندنا L1. هاد لي دو زيليمون كونستيتي أو فورم واحد لا بوكل. إذا هادي هي لا بوكل الأولى فيها لا بيل وفيها لا لومب L1. عندنا اون دوزيام بوكل فيها لا بيل وفيها لا لومب L2. يعني أن في هاد الدوكيمون 2 في هاد الشيما هادي لي لومب كونستيتيون سو سيركوي فورم دو بوكل. يعني عندنا دو بوكل في هاد السيركوي هادي. تراس سي بوكل سور لو شيما. إذا هما هذا التراساج ديالهم. هادي البوكل الأولى كما سبقنا قلنا فيها لا بيل وفيها لا لومب L1. وهذه لا دوزيام بوكل اللي فيها لا بيل وفيها كذلك لا لومب L2. Autre question. Compare l'éclat des lampes dans les deux expériences. يعني غنديرو مقارنة ما بين l'éclat des lampes في les deux expériences. يعني expérience 1 expérience 2. إذا لا تذكرنا في l'expérience 1 كان عندنا une seule lampe L1 وقلنا بأن l'éclat de la lampe L1 est normal. وفي l'expérience 2 on ajoute la deuxième lampe L2 ورغم ذلك لاحظنا بأن l'éclat des lampes reste normal. Donc on remarque que l'éclat des lampes ne change pas à chaque fois qu'on ajoute une autre lampe. Divise l'une des lampes, que se passe-t-il? يعني غنحيدو واحد لا لامب من هذوك الجوج ونشوفو ماذا يحدث. إذا نشوفو الدوكيمون. إذا عندنا لا بيل عندنا لا لامب L1 لا لامب L2 ولكن لا لامب L2 اي ديفيسي يعني مزولة محيدة من بلاصتها. إذا اش كتلاحظو؟ نعم إذا لا لامب L1 ريست ألومي. يعني هادشي ما شفناش ملي كانت عندنا السيركوي أون سيري. إلا عقلتو في السيركوي أون سيري في لابارتي 1 لورسكون ديفيس لا دوزيام لامب لاحظنا بأن لا لامب الأولى سيتانت يعني تطفى ما تتبقاش شاعلة. Là on dit que lorsqu'on divise une lampe l'autre reste allumé. إذا في هاد اللوكال اللي عندنا في circuit en dérivation lorsqu'on divise une lampe l'autre reste allumé. دابا غنشرحو علاش تنحيدو واحد من لي لامب والاخر تيبقى allumé. نشوفو هاد الشيما هادي. عندنا لا بيل لا لامب L1 لا لامب L2 est dévissée. نشوفو لا بوكل qui contenait la pile et la lampe L1 et la deuxième boucle qui contenait la pile et la lampe L2. Oui. Donc lorsqu'on divise la lampe 2, la boucle qui contenait cette lampe et la pile est ouverte. Et lorsqu'on divise la lampe L2, la boucle qui contenait cette lampe et la pile est ouverte. كما كتلاحظوا هاد لا بوكل هادي ouverte. Par contre, la boucle qui contenait la pile et la lampe L1 reste fermée. إذا la deuxième boucle reste fermée. هادشي نشوفوا بأن la lampe L1 reste allumée واخا حيدنا la lampe L2. Maintenant, bilan de l'activité 2. Dans un circuit en dérivation ou bien en parallèle, chaque dipôle est branché entre les bornes de l'autre dipôle. Les dipôles forment plusieurs boucles. Quand l'un des dipôles est dévissé, les autres continuent de fonctionner. إذا هي les caractéristiques ديال واحد السيركوي en dérivation ولا تنقولوا كذلك en parallèle. نشوفوا des exemples. Comment les lampes sont-elles branchées? في هذا l'exemple اللي غنشوفوا دابا. D'abord عندنا les lampes de la rue يعني عندنا المصابيح اللي كاينين في الشوارع. إذا إلا مشى تحيد واحد لا لامب يعني لاسكون ديفيس واحد لا لامب هاد لي لامب اللي عندنا في الشارع les autres restent allumés. هذا كيعني بأن هاد لي لامب اللي عندنا في لا rue sont branchés en dérivation ou bien en parallèle. Les lampes de la voiture. إذا لي لامب اللي عندنا في لا voiture إذا مشى واحد فيهم وقالو يتلاف يعني يخسر ولا حيدناه بلاصتو les autres lampes restent allumées. هذا كيعني بأن هاد لي
لومب اللي كاينين في لا فواتور حتى هما برونشي اون ديريفاسيون. عندنا هاد المثال ديال التريا سميتها لو لوستر. هاد لو لوستر ولا التريا فيها بزاف ديال لي لومب، وحتى هما الا مشينا حيدنا واحد لا لومب لورسكون ديفيس واحد لا لومب لي زوطر غيست الومي، يعني ما كيطفاوش. هذا كيعني بان هاد لي لومب هادو سون برونشي اون ديريفاسيون او بيان اون باراليل. اي اونفان عندنا لي لومب اللي عندنا في لا ميزون ا لا ميزون. اذا لورسكون ديفيس لان دي لومب اللي عندنا في لا ميزون لي زوطر غيست الومي، هذا كيعني بان لي لومب اللي عندنا في الدار كلهم برونشي اون ديريفاسيون.